وقتی به تن صحت میرسه که بیمار شود، وقتی به قدر حیات میرسی که میمری، وقتی به قدر کار میرسی که بیکار میمانی، به قدر پیری کسی میرسد که یا به قدر جوانی کسی میرسد که پیرای. یعنی به قدر انامین آرامی هم برادرای عزیز رسیدن اون وقتی هایی که اگر ما دیدیم که آخی یا تلاطم دیدگیم که همین هم نعمت های بگیم، همین آرامیه که امروز اعلای مهربان فضل خودش قطعی ما را داده است، این چی های؟ این هم نعمت های. ولی حضرت علی میگه بالاترین نعمت دین های. اگر همینایی که گفتی یک تا دو تا سه تا چهار تا رفتی، حضرت علی گفت من در اولش گفت نعمت دین میمونم. اول دینه بعد اینها های. برادرای عزیز، شما میدونید که تا زمان دین نبود قرآن چی میگه؟ قرآن میگه و اذا الموءودة سئلت بأی ذنب قتلت. سوره تکویر. الله ربی چی میگه؟ میگه وقتی که در خاندانای شما کودک ها پیدا میشدن، کودک دخترچه شما میبردین و یا مقصد زنده به زنده میگراندین. دین نبود، جهل بود، جهالت بود، بدینی نگفتی نه حاصلش و اذا الموءودة سئلت بأی ذنب قتلت. روز قیامت میگه یا قی پدرش را میگیره و همونجا میگهش بأی ذنب قتلت، مرا چرا نابود کردی؟ چرا؟ من چی کم بود داشتم؟ چی عیب داشتم؟ قرآن نبی چی میگه؟ اعوذ بالله من الشیطان الرجیم و اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم يتورى من القوم من سوء ما بشر به ایمسکه علی هون ام یدسه فی التراب الا ساء ما یحکمون. صدق الله العظیم. خدا میگه اگر در خاندان هاشون میگه وقتی دخترچه تولد میشید ظل وجهه مسودا، چهره هاشون رنگ شب و سیاه میشید، زیق میشیدن. بین مردم بید بدینی را بید بدینی کجا میبرد؟ بعد چیکار میکرد؟ یا تورا من القوم. خدا میگه میگریختن ای قبیله، بیگه که میشید میگریختن دیگه محله میرفتن که یک مقصد نبینن، ما نبینن که ما شرمنده شدیم. برای چی شرمنده شده؟ در خونش دختر تولد شده. ای امسکو علی هون ام یدسه فی التراب. میگه همین که دختر که تولد میشید میگه میشیشتن پیشونده دو چیزا میگذاشتن، یا میبریم میگرونیمش زنده با زنده، یا چیکارش میکنیم؟ یا به همین بیننگی و بیننگ شدی ای گویا شرمنده، به همین شرمندگی کلامش میکنیم. خدا میگه الا ساء ما یحکمون. چی حکمهای بدی را اینها صادر کردن. ببینید قرآن میگه اعوذ بالله من الشیطان الرجیم ولا تنکحوا ما نکح آباؤکم. قرآن میگه وقتی که پدر زنش که سر داد تا حق نداری که او را بگیری، او مادر تای. وقتش میگه دین نبود، پدر سر میداد بچه میگرفتش. این نعمت دین برادرها که امروز ما مادرامونه، خواهرامونه، عمامونه، خالهامونه، به این نفرهایی که برای ما و شما هم یا محرمن، میدانیم که اینها برای ما مثال نیکارسن، یا را ما حرمت میکنیم، هیچ وقت یا را در نکاح ما نمیدراریم. این تعلیم برای ما کی داد؟ دین داد. دین، قانون دین که آمد، ماها از بگیم در این یک جنگل به در این شهر آمدیم. شما میدانید که وقتی که دین نبود، دوره‌ای که تصور کنید که حکمرانی انوشیروان عادل، انوشیروان عادل، یا مو کسرای اولی بگیم که ساسانیا، اگه خیلی با بگیم عدل و عادلیش بلند، اگر به شرطی که همون روزی که پادشاه
ҳиҷома мекард. ҳиҷома ягон кас ҳаққи ҳатто мега табобат дига надошт. агар мемурдиам табобат намекарди. барои имрӯз мақсад подшоҳ чӣ дора? ҳиҷома кисте. кадом хонаида мега агар подшоҳ меомад медромад, ҳар сол ҳамура ҳамчу ид қабул ид мекарданд ва ҳамун соҳиби хона дига налог намедод. як қонунҳои аҷибу ғароиб буда, ҳамин истисмори мардум буд. фақат истисмор буд. ҳамеша мисол зулм буд. ҳатто мегад қариб то 4000 ошпаз доштан. мегуфтанд камай 4000 одам барои ӯро ош мепаза, и камай мегуфтанд, зиёд кан дар кора. ҳазорҳо одам мега ҳайвоношуно нигаҳ мекарданд. яъни шеру палангу бало ба тарш мегирифтанд, нигоҳ мекарданд, мегуфтанд камаю. барои ҳамин бародарои азиз ва гиромӣ, беҳтарин он чизе ки ҳазрати луқмон гуфт барои фарзандаш, ин чӣ будааст бародаро? ин дин будааст. дин, неъмати дина мо аз оятҳои қуръон ва аз ин рафти мардуми пеш аз дин огаҳӣ пайдо кардем ки ҳақиқатан дин, бародарои азиз, бисёр неъматае. ҳақиқатан аллои меҳрубон бисёр тараҳҳум кард ки ҳамин дунёи мо, замони мо ки ниёз ба дин пайдо кард, худо ин дин шаровон кард то мардума мақсад аз ҳамин мушкилотҳо ва сахтиҳо наҷот шонтиям. барои мегем мо мегем доим ки худованд аз падару модарам дида чӣ аст? барои мо меҳрубонтарай. ҳазрати луқмон чӣ гуфт бачаша? гуфт беҳтарин он неъмате ки худованд ба инсон метиҳад, ӯ бародари азиз, ӯ дин аст. мега баъд аз он гуфташ ки падар, агар ду неъмат боша чӣ? агар ду чизе ки худованд ба бандаш битад, дуюмаш чӣ мешавад? гуфт ҳар оина, гуфт ана ҳаё мешавад. ҳаё, шарм. агар як неъматаш дин боша, гуфт неъмати дуюмаш гуфт ҳаё ҳай, шарм. вале бародари азиз, ҳақиқатан ҳамин ана беҳаёӣ бисёр кори зиштае. хоҳ мардак бошад, хоҳ зан бошад, ҳамин беҳаё бошад, бисёр як кори бадае. дар чоркитоб вақте мехондем, мегуфтанд ки пӯсти имон ҳаёай. ҳаё пӯсти эмонай. бинем ҳамун шарме ки мо мегем, ҳамун ҳаёай. ба тоҷикӣ шармш мегем, бо арабӣ ҳаё мешавад. шайх саъдӣ мегӯ ҳаё бояд ки дорад одами зод, ки лаънат бар вуҷуди беҳаё бод. ҳар як фарзанди одам бояд ҳаё дошта боша, мегуфт шайх саъдӣ. ҳар як вуҷуде ки ҳаё надошта боша, мегуфт лаънат бар ӯ вуҷуд. зеро ки беҳаёӣ, бародари азиз, инсона аз бигем ҳамун манзалату мартабаву мақомаш берун мекунад. одама худо валақад каррамна бани одам гӯ, мо муҳтарам кардагим одама. лекин вақте ҳаё ки набоша, одам бисёр бародари аз икром ҳамун иззатш гум мешавад. ҳазрати оишаи модармон мегӯяд ки агар ба шарти ҳамин ҳаё ба сурати одам медаромад, аз ида зеботар одам дар рӯи олам набуд. хушрӯтарини рӯи дунё ҳам нафаре мешид ки ҳаё бояд дошта бошад. вале як қисса аст ку мега расули акрам саллаллоҳу алайҳи васалам мега нишаста буданд ки ҳазрати абубакри сиддиқ даромад. ҳазрати абубакри сиддиқ даромад, мега пайғамбар мо хел штагӣ будааст. ҳазрат ҳамин почакош боло кагӣ будааст, ҳамин рони пош метофтад. вақте абубакр даромад, хай ҳазрат паҳлвакшда шинондаш, суҳбат рафта истад. умар даромад, мақсад ҳазрат суҳбатш даромад, поакш ҳам хел рони пош тофтаву ҳам хел суҳбат доштанд. як ки мега усмон даромад. усмон ки даромад,
این حالت عایشه مادر نقل کیسه. میگه من نگاه داشتم وقتی عثمان در آمد، میگه حضرت هم تا کرتاکش کشید بالای رون شپشون. بعد میگه وقتی محفل بود شد، میگه گفتم ای پیامبر، پدرم در آمد حال تا تغییر ندادی، عمر در آمد حال تا تغییر ندادی، چی شد که عثمان آمد در پوچو تا کشیدی، کرتاک تا راست کردی، همه تا پشاندی؟ گفت عایشه گفت چگونه حیا نکنم از کسی که از اون ملائکه ها حیا میکنن. ببین برادر عزیز، چگونه حیا نکنم؟ گفت یک نفری که ملائکه ها از او حیا میکنن. گفت یعنی اینقدر حضرت عثمان برادر یک کانی حیا بوده است، یک کانی حیا. پیامبر من عایشه مادر رو میگه من العذراء فی خدرها، حیاش رو میگه میدونین چی مقدار بود؟ عروسی تای چادر چند که حیا داشت؟ میگه محمد الان که حیا داشت، میگه بسیار با حیا بوده. در پیش پیامبر اگر یک سوال میدادی، از مثال یگان سوال هایی که اینم امروزه سوال میتن، بسیار سوال های بی‌معنی بسیاری کو، یگان سوالش میدادن، حضرت برای مقصد همون جواب دادن، میگه گویا که در چهرش انار پرتافته باشی، سرخ میشته، جواب نمیگفته. و یک اگر بگیم یک شعبه ایمان ما حیا ای برادر. برای این بسیار حیا داشتن بسیار مهمه، بسیار مهمه. هر یک کلان ما، میده ما، مادرای ما، خواهرای ما باید حیا داشته باشه. حیا این مال ما مردم مسلمانه. از این چیز باید ما هیچ وقت مقصد چی نکنیم. بین گفت دیگه چیزی که اگر خدا بتاد حیا های گفت. گو حضرت اگر سه طبقه چی؟ گو سه طبقه اگر مال دارد کنه، پول دارد کنه. همین هم گفت مقصد یکی از نعمت‌های است که خدا برت میده. که خی به شرطی که برادر عزیز این پول و این مالم با در راه خودش صرف شود. ای حالت در بدون نعمت می شود. این خیلی نیست که مثال ما با مال بگیریم و دیگر بجز معصیت، بجز غارت، بجز ناپسندی، بجز تکبری مقصد در ما چیزی نباشد. نه، برعکس مال خدا دادیم. این یک برادر مسلمان ما فیراد میکنم، میای یک پیاله چایک ما میگیره، در حق زنده و مردم دعا میکنه. اینایی را میگن که نعمت اینایی. ولی شیخ سعدی را خدا رحمت کنه میگن نه منعمی به مال از کسی بهتر است. بعد مالدارها میگن خیلی فکر نکنن که ما که پول داریم ما ای باقی مردم ما بالاتریم و بهتریم. میگه خیلی باید فکر نکنن. نه منعمی به مال از کسی بهتر است. خر گرجیل اطلس بپوشد خر است. هیچ وقت مثال اینها انسان مقام و مرتبهش به مال نمیگفتن. میگه گفتم که حضرت اگر 4 تا باشه چی؟ گفت سخاوت. سخاوت سخی باش. گفتم پدر، که پدر چه سال است؟ گفتم 5 تا باشه چی؟ گفت اخلاق خوب. بعد میگه گفتم پدر 6 تا باشه چی؟ گفت بچه‌م اگر این 5 تایی که من گفتم اگر همین را تا همراهت نگه بدار، تو پرهیزکاری، تو عنوانی علاقه متقی را میگیری، تو عنوانی آدمی با تقوا را میگیری. و بدان که کسی همین 5 چیز داشته باشد شیطان از او دائم فرار میکنه. لقمان و بچه‌ش داد. خوش به حال کسایی که از این 5 چیز اگر برخوردار باشن و در این اگر عمل کنن برادر عزیز، انشاءالله ما عنوان متقی داریم و شیطان ملعون مردود مرجوم از ما فرار میکرده. خدای مهربان ایمانمون کامل کنه، خاتممون بخیر کنه، خاندان دادر ما در بازم الله مهربان فیض و فتوحات و برکات الله مهربان زیاد کنه و خدای مهربان میل هامون، خواهش هامون، محبت هامون
با به دین خدا زیاد بگردانه. محنت ها و زحمت هایی را که اینجا خواهرای ما کشیدن، خداوند خیر دنیا و آخرت شون بده. اللهم اعنا علی ذکرک و شکرک و حسن عبادتک. آمین یا رب العالمین. الله مهربان برکتتون کنه. لپای لپای. سوالی که اینجا در مرا دادن که درباره حضرت خدیجه برای ما معلومات بده که آیا مقصد از پیامبر این مادرمون چند سال کلام بوده؟ برادران عزیز و گرامی، حضرت خدیجه شما بسیار جدا خدیجه میگن یا غین قطعی میگن، خدیجه میگن. اصلش خدیجه بنت خویلد، یعنی پدرشون خویلد نام داشتن، خودشون حضرت خدیجه بودن. اکو این خیلی یکی از مادرای ما و شما هست و اولین زنی که پیامبر ما گرفتن حضرت خدیجه بود و کنیتش طاهره بود، یعنی بسیار زنی پاک دامن بود. در همون زمانهای حتی بگیم پیش از خانم پیامبر بودنم بسیار زنی پاک دامن بود است. و اینجا در من میخوانم میگه حضرت خدیجه میگه پیش از رسول الله انا 2 بار ازدواج کردگی، 2 بار شوهر کردگی بوده است. اولی شوهرش نامش عتیقی مخزومی بوده است و دوم شوهرش ابو حاله تمیمی بوده است. همین 2 شوهر کردگی بوده است. از هر یکی از اونان میگه یک دختر یک پسر به دنیا آورد. ای شوهر اولش عتیق یک بچه و یک دختر، ای شوهر دیمش ابو حاله از اون یک بچه و یک دختر آورده بوده است. خب و از عتیق ای شوهر اولش بسیار پول کلان در دست حضرت خدیجه باقی ماندگی بوده است. انا میگه پس از مرگ شوهر دویمش حضرت خدیجه میگه 3 سال ازدواج نکرد، یعنی ازدواج نکردن تا اینه که به ازدواج رسول الله در آمدن. در اینجا میارد از تجارتش میگه حضرت خدیجه میگه انا دایی میگه یا عادت داشت که از همون نفرهایی که در تجارتش کار میکردن از حال اونها دایی میپرسید. یعنی مقصد انا یک غلامزنه که داشت به نام میسره، نام همون غلامزنکش میسره بود. میگه این کار با گردن همون گذاشته بود که همین نفرهای مردکایی که در من کار میکنن از حال همونا دوی مرا اخبار بده، یعنی من باید دویم در گرد اینا معلومات داشته باشم. خب یک روز میگه ابو طالب پدر حضرت علی میگه نزد حضرت خدیجه آمد و گفت که همین پسری برادر من، یعنی عبدالله که بگیم اکو ابو طالب پدر حضرت علی امک پیغمبرمون بود، عبدالله پدر پیغمبرمون اکو برادر ابو طالب میشید. گفت همین بچه ها که گفت بچه همین برادر ما را در کار قبول نمیکنی، همین را یعنی در همین شرکتی خودت در همین تجارتی خودت نمیگیریش. گفت اگر تو بیگانه ها را می آوردی من در کار میگرفتم، حالا که پسری برادرت البته که من در کار میگیرمش. و او را حضرت خدیجه پیامبر ما مقصد در کار قبول کرد، یعنی برای مالهای حضرت خدیجه را در گردش در آوردن، تجارت دادن در کار قبولش کرد. انا که پس میگه از بازگشت قافله بعد میرفتن هر شهرها تجارت میرفتن. بعد میگه از همون میسره درباره رسول الله و طبیعت و ویژگیاش پرسید که مقصد چه است
می شود در تجارت نمی شود کو چی از این مردک چی دیدی؟ میگه گفت که من خدیجه را گفت همین میسره گفت من چیزای عجیب دیدم گفت یکم گفت من در بالای سرش یک ابر دیدم کجای میریم بالای سرش در یک ابر همراهش میروم و او را همیشه سایه میکنه هر گاهی که میستد ابر میستد هر گاهی میرود ابر میرود این همون غلامزنه خدیجه و خدیجه حکایه کسته که ما در همین محمد همین را دیدم تا اینه که میگه خلاص این ابر هیچ وقت میگه جدا نمیشه حتی میدوید میگه ابر بالا سرش میدوید میگه میگه روزی میگه با یک چیزی دیگر دیدم زیر درخت میگه دیدم که در حالتی که بسیار آفتاب گرم بود میگه همین محمد میگه خواست که کمی استراحت کنه خواب کنه در زیر یک درخت در این هنگام میگه درخت شاخهاش میگه خم کرد و او را زیر سایش گرفت میگه همون شاخها میگه جمع شدن میگه در گردش بالاش میگه سایه کردن این را میگه در همین محمد من دیدم سبحان الله میگه صاحب کتاب تمام جهان از انس و از جن از حیوان و از گیاه با رسول الله میگه محبت ورزیدن افسوس بخیر میگه در کسانی که حتی درخت ها میگه سایش میکردن سنگ ها میگه با او محبت داشتن صد افسوس با نفرهایی که در دنیا با این پیغمبر نازنین محبت نورزیدن خب خلاص اینها را میگه انا من دیدم میگه میسره میگه گفت که من شگفت زده شدم حیران شدم گفتم که شاید هواست که شاخها رو تکان میدهد فکر کردم که البته همین هوا گرم که هست همون شاخها رو همون تاب داده است یا شاید شمال باشد که همین شاخها رو بالای پیامبر میگه آورده است در این هنگام میگه یکی از عالم های یهود به نام مستور مرا صدا زد یک عالمی که از علم تورات آگاهی داشت میگه اگه پیامبرمون در همون کتابای پیشینم نام پیامبرمون هم بود ولی این پیروای تورات و پیروای انجیل گرفتن تغییرات رو آوردن نام پیامبر از کتاباشون بیرون کردن از روی دشمنی و عداوت میگه این عالم آمد و گفت این مرد کیست میسره میگه مرا پرسید همین عالم که همین مرد کیه گفتم که محمد ابن عبدالله میگه یکی از جوانان حرم این میگه اما حرم از مکه گفتم بچه عبدالله نامش محمد گفت که این جوان پیغمبر است فقط پیغمبر زیر این درخت می نشیند گفت ما در کتابمون دیدیم که در زیر همین درخت نفری را دیدیم که نشست دانیم که وای پیغمبر است زیرا زیر این درخت گفت هیچ کس گفت نمیشیند میسره میگه در ادامه سخنش درباره رسول الله میگه که برای خرید و فروش به بازار رفتم بازار در رفتم میگه وقتی زمان تجارت شد راستی شاید میگه شغل تجارت از جانب الله برای پیامبرش در نظر گرفته شده بود تا خصوصیت ها و طبعیت های مردم را بشناسند در همان اثنا میگه رسول الله در حال خرید و فروش بود مرد دانشمند میگه نزد رسول الله آمد وقتی در دکان مالهاش میفروخت مالهای خدیجه را میگه یک مرد دانشمند دیگر آمد گفت قیمت همین کالا همون گازوار بود یا متریال بود گفتی چند سومه رسول الله گفت که میگه یک نرخی را پیامبر گفت بعد در حالی که میگه همچنان میگه سر حرفش ایستاده بود
мақсад ҳамун нарха дигаргун намекард. Гуфт ҳамин нарх мара гуфтам фурӯш, ман ҳамин нарх мефурӯшам. мега ҳамун донишманд гуфт ки балоту узо қасам бихӯр. гуфт ку қасами балоту узо бихӯр. лоту узо вақтон бутҳо буданд. мега сурати расулуллоҳ сирх шид. гуфт ба худо қасам, ман ҳаргиз дар баробарашон саҷда накардам ва ба номашон қасамам намехӯрам. он мард мега бо ҳамон қимате ки гуфт молро харид. сипас маро сазо зад. гуфт хоб ин мард гуфт бидонем гуфт ки пайғамбари охирузамон аст. яъне аз нишонаҳош шинохтанд ки ин пайғамбари охирузамон аст. мега вақти хадиҷа аз ин гапҳо мешунид бисёр хушнуд мешид. алҳамдулиллоҳ мегуфт ки мақсад ман нафареро дар ширкатум дар тиҷоратум роҳ додагием ки ин пайғамбари охирузамон мешавад. мега бо шунидани ин то чанде завқи мега ҳазрати хадиҷа ба расули акрам саллаллоҳу алайҳи васалам мега зиёд шид. баъд гуфт ки баъд мега дар фикри издивоҷ ғалтид. баъд мега майсараро гуфт ки метавонӣ ки ту ҳамира рафта бугӯй ки оё бо хадиҷа издивоҷ мекунӣ ё на. мега майсара гуфт албатта. гуфт чӣ хел наметавонам майра бугӯм. баъд мега пеши расулуллоҳ омад. бинед пеши расулуллоҳ омаду гуфт ки оё издивоҷ мекунӣ, зан мегирӣ. пайғамбармон гуфт ки охир ба чӣ издивоҷ кунам, ман мол надорам. гуфт шароиту имконият надорам. гуфт агар ба шарте ки бо ҳамин тарзе ки ту ҳастӣ, яъне аз ту ҳеҷ чизе талаб накунам, издивоҷ мекунӣ? гӯ издивоҷ мекунам. гӯ бо кӣ издивоҷ кунам? гӯ бо хадиҷа издивоҷ мекунӣ? гӯ вай мехоҳад ки ман бо ӯ издивоҷ кунам. гӯ мехоҳад бо ту издивоҷ кунам. гӯ ман розигима додам, ман розиям. гуфт яъне ҳазрати хадиҷа вақте ки огаҳиёро пайдо кард, баъдан розигиша дод. ва аз ҷониби пайғамбармонам ҳазрати абутолиб омад. яъне абутолиб омаду ва гӯем ин кори нека пеша кушоду ва пайғамбари нозанинмон бо хадиҷа чикор карданд? издивоҷ карданд. бародар азиз, аку хеле дар ҳамун замонҳо мушкил буд ва пайғамбара бисёр нигоҳубин хуб мекард. хадиҷа мега 65 сола шуд ва ҳам акнун дар беморӣ ба сар мебурд ки мунҷари ба марг шуд. ва дар ҳоле ки расулуллоҳ бо шиддат ба хотири андӯгин ҳаст, ҷабраил меояд то ба расулуллоҳ бигӯяд ки худованд бо хадиҷа салом мегӯяд ва ба ту мегӯяд ки муждагонии қасре аз марворид дар биҳишт бо хадиҷа биде ки ин зан лоиқ ва сазовори ӯст. мега вақте умри модармон хадиҷа ба 65 расид, яъне ҳисоб кунем ки 25 сол бо пайғамбармон зиндагӣ карданд. яъне умри пайғамбар 25 буд, пайғамбармон ба 50 расид ки ҳазрати хадиҷа аллакай гӯем ки чикор кард, яъне умрш ба 65 расиданд. 65 сола буданд. 65 солагида беморӣ шиданд. яъне бо пайғамбар ҳисоб кунем ки як 15 сол ё 20 сол бо пайғамбар якҷо буданд. ана ку дар инҷа меояд ҳазрати хадиҷа ҷона мега ба ҷон офарин таслим кард, вале муҳаббату вале зандорие ки ҳазрати хадиҷа кард, мегад ӯ мегад сӯзу гудоша дар дили пайғамбармон боқӣ монд. бародар азиз, ва ҳамун сола омул ҳузн гуфтанд, яъне соли ғам барои пайғамбари нозанинмон. ва ҳамчунон бубинед дар инҷа як чизи аҷиб меяд. мегад рӯзе мега расулуллоҳ бо модармон оиша нишастагӣ буданд ки садои дар баромад, касе дара мезад.
پیامبر میگه خدیجه خدیجه، میگه از دهنش میگه نام خدیجه برآمد، زیرا در زدنش درست مثل در زدن خدیجه بود. چخیلی که همون خدیجه میگه در میزد، همین در زدن رنگ در زدن خدیجه بود. میگه رسول میگه بیرون شد که دید که خواهر خدیجه است، حاله بنت خویلید. میگه پس از اینه که دعا میکند و او پشت در باشد، خب میابد پیامبر با او چنین خوش آمد، میگوید خوش آمده خواهر خدیجه. سیده عایشه میگن مادرمان دیگرگون شد و گفت خدیجه خدیجه، گویی که در دنیا کسی جز خدیجه نیست. رسول الله گفت ای عایشه خدیجه را اذیت نکن، زیرا عشق او به من ارزانی شد و هر کی خدیجه را دوست دارد من دوستش میدارم، هر کی او را اگر دوست ندارد من او را دوست نمیدارم. یعنی بسیار، زیرا پیامبرمون میگه زمانهایی که میگه من خدیجه قطعی یک جا بودم، ببینید زمانی که میگه مردم کافر شدن او به من ایمان آورد، وقتی مردم مرا تکذیب میکردن دروغگو میشماریدن او مرا تصدیق میکرد، با ثروتش مرا حمایت میکرد. آن زمانی که مردم مرا محروم ساختن او به من فرزندای عطا کرد و بدون که همه فرزندامم از حضرت خدیجه است. زنده هاست. یعنی خدیجه برادرای عزیز وقتی که حساب کنید 40 ساله بود، پیامبرمان 25 ساله بودن، یعنی با یکدیگر ازدواج کردند و از مادرمان حضرت خدیجه با قول این صاحب کتاب میگه 7 فرزند باقی ماند، یعنی قاسم، عبدالله، طاهر، 3 تا بچه میگه از حضرت خدیجه و از دختراش میگه یعنی زینب بود، گلسوم بود، رقیه بود و فاطمه بود و یک فرزند دیگه میگه از ماریه قبطیه با نام ابراهیم داشت. ولی دیگر صاحبای تاریخ میگن که همون قاسم بود و ابراهیم بود و عبدالله بود. همون طاهره که صاحب کتاب میگه بچه رسول الله بود، میگه این کنیت همون عبدالله بود، میگه او را طاهر میگفتن، طیبش هم میگفتن. برای همین جمع میگه 7 فرزند داشت، یعنی ابراهیم، قاسم و عبدالله، 3 تا بچه بود و 4 تا دختر، یعنی 6 فرزندش از خدیجه بود، 1 فرزندش از حضرت ماریا بود. خدای مهربان خاتمه مون بخیر کند، ایمانمون با سلامت نگه دارد و الله مهربان برادرایی که با ما سوال ارسال کردین، خدای مهربان در عمرتون در جانهاتون برکات نصیب کنه و خدا همه ما را توفیق دهد که با آنچه که شنیدیم عمل کننده باشیم. سلام علیکم و رحمت الله و برکاته.